هاي 3 jours مازال ما حلوهاش. ثاني رانا وصلنا اليوم هنايا ومازال راهي مبلعه. راه كاين les bus اللي هي تجيب الناس، الشركة تاع البيس تجيب الناس يقطعوا يتمشوا منها. كاين بيس واحد اخر اللي هي le même يرفدهم ويديهم الاكري، وهذا يديهم البورتوفيلو هوندونيا. مازال ما حلوهاش قال لك منا، بصح كاين اللي كانوا يفوتوا من هنا ودرك قال لك ما يفوتوش. مانيش عارف انا كيفاش يديروا معاهم هادو باش نفوتوا. راني في l'avant تاع ال bateau هادي اللي رانا راكبين فيها. تاع راهي رافده ال bateau هادي، راهي رافده البانان البيض، رافده واحد السلعة تاع شي رافده اللواطه، رافده تاع شي رافده صغيرة ومحينها كبار، تاع شي راهي رافده ولا. المهم انا راني في البونتا هنايا. اولا كاين هنا واحد بال moto يفواياجي. اولا هنايا الثاني هو جاي من الارجنتين، هو brésilien كان في الارجنتين وراه مولي ماناوس parce que يسكن تما. انا راني هنا. المهم سقسيت دروك قلت له وين نوصلوا؟ رانا السبت. قال لي نوصلوا نهار الاربعاء. هيا دير في راسك نتايا، خرجنا السبت 12 غادي نوصلوا نهار الاربعاء. مليحة هذه. انا عندي normal parce que نليق نغامر هذه تاع نليق نشوفها كيفاش نليق نعيشها والله. بصح على بالك الامازون حنايا كي نقول لك غابات الامازون حنايا كنا غير زعما نقروا عليهم ولا كنا نشوفوهم في التلفزيون ولا، بصح كي تفوت في وسطها غابة الامازون. البارح انايا دخلت غير واحد قبل ما نطلع اليوم، دخلت غير شوية ولا الريح شوية كيما هكا، parce que النو كي تبغي تطيح هنايا كيجي، كي تبغي تطيح الشتا كيجي يجي واحد شوية تاع ريح كيما هكا. ها راهي وين شوف، راك شوف كيفاش دايرة ولا راهي في وسط. انا دروك رانا في الامازوناس، رانا في وسطها نتمشاو. يجي واحد الريح كيما هكا شوية ومن بعد تجي موراها النو، تجيب شوية ومن بعد تزيد. ها شوف هذه غابه كاع فيها les fruits، فيها كلشي هنا، بصح ما تقدش تفوت، ما تقدش. بلع هنايا. ايا كيما قلت لكم دروك حنايا غادي نوصلوا نهار الاربعاء، رانا السبت غادي نوصلوا نهار الاربعاء. تبان لي بزاف ياك، بصح normal. هاي تلاقيت مع واحد Brasília, como é teu nome? Marcos. Marcos, meu nome é Hamed. Opa, um gosto. Né? Foi um prazer. Sim, eu falei com ele. Eu amo o Brasil, amo a comida do Brasil, com todo. Ele conhece isso. يعرف هادي parce que شحال من خطره قال لي شاب بزاف. Ele Opa, essa OK agora necessito نبلع الكاميرا باش نطلع هادي. Queijo, as coisinhas. Queijo, cerveja, pitine. Bom dia. Bom dia. Todo com você. المهم هنايا كاين كاع les l'artisanal عندهم هنايا، عندهم هذوك les artisans، عندهم كاع هنايا les shops تاعهم و zone touristique. رانا جايين، حنا جينا مشينا في الغابات، مشينا وصلنا حتى لعندهم هنايا باش نزوروهم، باش ناكلوا حاجة عندهم. Explique-me para você. Isto é uma lareira ecológica. Ela é a base de etanol. Etanol é o combustível de carro. Tem um compartimento de ferro por dentro que cabe 400 ml de etanol. E o fogo dura por 2h30. A gente vai e aplica no dormente de linha de trem, uma madeira muito boa, né? Que é aquela que é usada na linha de trem. Aplica o queimador, aí fica essa lareira bacana. Tem a tampinha, quando você não quer mais o fogo, você apaga, coloca a tampinha, não tem mais o fogo. Tá bom. Não dá cheiro, não dá fumaça. Aí quando tá na área de fora, né, a área externa. Uau! Dá um fogo legal. Muito legal. É? Sim, muito obrigado.